گوادر ءَ ہر روچی بنیاد ءَ 40 لکھ گیلن آپ ءِ ضرورت ءِ پورو کنگ ءِ ہاترا سیکرٹری پبلک ہیلتھ اینڈ انجینئرنگ صالح بلوچ ءِ سروکی ءَ دیوانے جم دارگ بوتگ۔ ہمائی تہا ڈائریکٹر جنرل مجیب الرحمن کمبرانی، کمشنر مکران سید آغا فیصل، ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءَ ہوار ایدگہ مزن عہدیداراں دیوان ءَ بہر زرتگ۔ اے جم داشتیں دیوان ءَ گوادر ءَ را فوری طور پر آپ ءِ یکشل ءَ دیگ، واٹر مینجمنٹ ءَ را بہتر بنائینگ ءُ ہر روچیں شارٹ فال ءِ پورو کنگ ءِ ہاترا جدا جدائیں تجاویز ءُ سپارشاتانی سرا ہیال گور کنگ بوتگ انت۔ اے درگت ءَ بازیں گامگیجے ءِ زورگ ءِ فیصلہ ہم کنگ بوتگ۔ مہلوک ءِ گلہانی پورو کنگ ءِ ہاترا وارڈز ءُ میتگانی سطح ءَ رابطہ کمیٹی ءِ بنائینگ ءِ ہم فیصلہ کنگ بوتگ۔ دیوان ءَ کیسکو ءَ را ہدایت دیگ بوتگ کہ واٹر سپلائی ءِ فیڈر ءِ لوڈشیڈنگ ءِ دورانیہ کم ءَ چہ کم کنگ بہ بیت۔ ءُ گیش دیوان ءَ گوں تران کنان ءَ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمن کمبرانی ءَ گوشتگ کہ جی ڈی اے گوادر ءِ مہلوک ءَ را یکشلیں آپ ءِ دیگ ءِ واستہ شادی کور ءُ سوات ڈیم ءَ تک 158 کلومیٹر لمبائیں پائپ لائن بچائینتگ انت ءُ ہمائی ذریعہ ءَ ہر روچ 25 لکھ گیلن آپ دیگ بوگا انت ءُ گیش توکی دمگانی واستہ پائپ لائنانی ہمراہی ءَ سے آپ ءِ ٹینکی ءِ کار تیزی ءِ گونا بوگا انت ءُ گڈی مرحلہ ءَ انت۔ ہمانی سرجم بوگا گوادر شہر ءَ آپ ءِ کمی ہمیشہ ءِ واستہ ہتم بیت۔ گیش دیوان ءَ کمشنر مکران سید فیصل آغا ءَ دیوان ءَ بہر زرتیں افسراناں ہدایت کتگ کہ آپ ءِ ہمراہی ءَ ہر آسراتی دیگ ءَ ہاسیں گامگیج بزورے، دانکہ مہلوک ءَ را ہچ قسمیں شکایت کنگ ءِ موہ مہ رسیت۔ وش نیوز، گوادر۔